نادینا ماینز سروکا سکرتریا ریخستنا جیهانی یا آزادی اولی ج واشنطن لگل منه. نادینا خان بخیراتی كيف خوش بم دبي ميوانا من راكرنا جزاين قيصر جالي امريكا و لسر سوري چاوا دكاره نبا سدما بهزبونا سيستما ناوندي مركزي يا شامي لسر دورو كمينه و بيكاتين سوري. So the sanctions were really passed without any conditions, but what was added to it is a list of things that the U.S. government expects, and that the president is going to have to report to Congress within 90 days. بريانا بر مرشاد بنتا سپاندن لی انها هندك مرشاد ندانن وکو او مرجت باسکرین وکو چک دارن بیانی و پارسنا فن کمینان و جبجه کرنا رکفتنا دهی آدار دیگل هست همو وانه پرسیار لسره و تیدا چاوره کرن کو کنگرس چاودریا و چنده بکن که دیوان هیت کدیه و هنه جبجه کرن آن نه اف سزای دهنه را کرن و حتی هم میکانیزمک نهات یا دانان که چوا دهنه و سپاندن نهات نباس کرن و حکومت امریکا هول دتن کتب گتن کانه چوا ده حکومت سوریه پنگا و هاویجدن و اگر اف سزای بومای که درش نه راکرن براستی سود ناب بو سوریه پیوست هم چاوری کن کاری چاوا ببه لی حکومت هتانا هم میکانیزمک دانه نه کانی اف سزا اگر پشمان بونه ولی چاوا هنه سپاندن باشه ریخستن انجواکا سویل هنه مثلا ریخستن انجواکا سویل چاوا دکارن چاودیری سر معامله دستالات دمکی بکن سوری یک جی هون یعنی ریخستنا کته سکرتریا ویدکی Well, there's so much that they can do to help Syria. گلک کار هی او دکارم بکن دکاری کاریا سوری بکن و برین ها از بشک بوم جوان سازین کو دنوا دشامه دکار دکر و لما هشت من آلیکاریا چکرنا پیوندیات کر اونها جی از بردام لکار کرنه با آلیکاری کرنا کمینین اولی دمازستان دا کوخه بپارزن و خوراک جوان دابین کن آنکو گلک پیدوی هنه دنوا سوری دا پیوسه بین دابین کرن برویشن دیجی خلق دخوازه سزا بین را کرن اگر سزا نهنه جنابرن سوریا چانا بیده و نه کار هست سر پیخواه چونکو خلق جالی آبوری و ده روشک نخواش دانه و گلک کار پیدویه بینکرن دا کپیک و جان هبه و هر وکو چاوا کول باکوری روشالات سوریه هبه خلقی لوی داره گلک دیالوگ هبو لنافچه دنیا سوریه اف دیالوگ نبود پیوسل نافچه دنیا سوریه دیالوگ ناور همو پیکاتیان ده هبه و همو او گریجین کو هنه بینه کم کرن نادینا خان مثلا کرد داخوازا سیستما نناوندی لا مرکزی دکن لسوریه لی گروپ چکدار کومن چکدار اندنا و ارتشا سوریه ده هر روزانه هسه ده هزین سوریه دموکراتیک تهدید دکن دبیجن او ایرش بکن مثلا اف تهدید وان گروپ چکدار روشا سوری آلوستر ناکه عجب بله وی روشی آلوستر دیگه براستی و خلک واشنطن دی سی تدگهن و دزانن که اف چنده ها چه دبلی بدره و او دخوازن که اف هند میلیشیاین که دناوا حکومت دانه ایرشین خواب سر هست ده راوستین او وی چنده دزانن و از دزانم که سیناتور جی آگداری و چنده نه او دخوازن گلمن آگداری روشه بن بهتر خلک باکر روشالات سوریه دخواستن بشک بنج حکومت و نخواستن سر مخوبن آن جدا بن لی حتی نه حکومت لوی چنده تناگه حکومت شامه و حکومت شامه برواجی ل هلوست باکر روشالات سوریه تگهشتی و همو او گفتگوین کو است تگهشتی موان کرینه براستی لسروی چنده بونه کو حسده بهت هلو شاندن کو حکومت داخل چنده دیگه لی پیوسته کو حسده ببیده بشک جه آسایشان نافخایی خواجهی و همو ولاد و چنده دخوازن کو آسایش خواجهی هبه للازقیه
من دید کو او ازن امنی حبون همو خلک ادل ببون براستی لبا کوری روشالات افتشت چه نابه افتش کار نکه سرکفتی نابه خلک دخوازه حکمت خواه به آسایش خواه به و به شویشی سوریا گرتی چه اگر سوریا که نامرکزی هبه لا مرکزی هبه سوریا دی سرکفتی بکو حکم کو خلک بخوا حکم خوا بکو خوا بپارزه باشه من قلت يعني تجد باوريه دايك وكرد دروزي علوي بيكاتين دن دخازن سوريا دي سوريا كلا مركزي ننا فانديبا لتوم باراك نونري سروك امريكا جبو سوري دبيجا لا مركزي نگنجاوا نا سيستما كسر كفتيه بديتنا تا دباكو نونري امريكا جبو كارو بارين سوري بفي اواهي باخفه يعني ما في وهايه براستی گلک تشتکی ناامید کرده و نجهد الخوشه کو او وان آخرنا دکه از نبارم کو او تبگه هر روش سوریه چوه براستی او هندک تشتان بنا روا دبینه بنا شرعی دبینه وکه سوید دایه و لباکر روشالات سوریه کو اوی زیانه که مزن هیا بو پیک وجانا ولات سوریه رأیاوی بوی بخواه لی اگر امریکا بوی آوای بارک و بیجه گلک زحمته براستی اف تشتکی خرابه لا مرکزیت راست دیاب زحمت به لی همو ولاتک بریکه که جواز دکه پیوست امره بدن کانی سوری ده چوا بخوا بریاره بدن چوا لا مرکزیت چه بکن پیوست ریکب دین سوری هم خوا بریاره بدن نه به همو سروک شاروانی شاردار خلک ادله ببن پیوسته امر که بدین خلک خواجهی اگر هم بخوازن سوریا سرکفتی با پیوسته رکب دین لا مرکزیت با اگر نه ده شکست هبه باشترین رک با سوریه لا مرکزیت اوه ده حکمت سوریه جی به حزب که و بو هر آلی باشه لی اگر حکمت که مرکزی هبه و به وی آوای حکومت بریوه ببن و همو شاروانی و شارداری دست وان دابن ده شاشیه که مزن به و خلک واشنطن جی برپرسین واشنطن جی براستی دیگر تون باراک هفران نینه رأیین جدا هنه دیگر لوی خلک سوریه پیوستیان بساقام گیری و آشتی هیا اگر لا مرکزیت نبه افتش به دست نایه چونکه دیگر لکب زحمت به بو خلکی و بو روش آبوری جده زحمت به کو باش بیته و اگر مرکزیت هبه و ده تندو تیجی بردام بله دیجی پیکاتیان و کمینیان و اگر تندو تیجی بردام به بازرگانی چه نابیته و براستی پیوسته سوریا که سقامگیر و یا سلامت بیت آوا کرن بله بویجی لا مرکزیت چاره سره بله گلک اسپاس مالت آوا نادین ماینس سروکا سکرتریا ریکستان جهانی آزادی اولی جو واشنطن میوانم بوی زور سپاس